اڙي ڇا آهي؟ تون هتي ڇو؟ تون ڇو هتي ويٺو آهين؟ مان ڪم تي ڪونه وئين؟ ڪم کي ڇڏ، ڪم جي ڳالهه نه ڪر، سمجهي؟ توکي خبر ڪانهي، ماڻهو پيا اغوا ٿين، انهي جي ڪري مان هتي لڪيو ويٺو آهيان. اڙي اغوا ته ماڻهو ٿا ٿين، تون ته اغوا ڪونه ٿو ٿين، تون هتي ڇا لاء لڪيو ويٺو؟ وڃ ڪم ڌنڌي جي ڪر، هتي وڻ موهه پيو آهين. سمجهين نه ٿو ۽ ڪنهن سان به اها ڳالهه نه ڪجان ته مان هتي ويٺو آهيان. پوليس وارا پيا اغوا ٿين. پوليس وارا اغوا؟ ها، ٽي وي تي خبرون پيون هلن ته پوليس پئي اغوا ٿي. آئون مسڪين ماڻهو وڃان نه ٻاهر ٿي وڃان آئون اغوا ته پوء ٻڌاء. پوليس اغوا ٿي ٿئي، پوليس؟ ها پوليس. پوء اسان جو باقي اهو خيال ڪير رکندو جڏهن پوليس وارا اغوا ٿا ٿين اسان جو خيال ڪير رکندو مون کي ٻڌاء. انهيء جي ڪري ته چوين ٿو ته ڪنهن سان به ڳالهه نه ڪجان ته مان هتي ويٺو آهيان. بس هاڻ مان ڪم تي به ڪونه ويس، ٻاهر به ڪونه ويس، بس هتي چپ ڪري ويهي هتي ويٺو آهيان. بابا هن کي ڇڏ، کائينداسين ڇا؟ تون هاڻي هتي لڪيو ويٺو آهين ته ڪمائيندين ڪونه ته کائينداسين ڇا؟ تون وڃ ڪم ڌنڌي ڪر، اٿي، اٿي. اڙي ڇتو ٿيو آهين ڇا؟ وڃ ماٺ ڪري وڃ. اڙي مار پوي، وڃ. مان چوان ٿو هل تون به ڪم تي هل. مان ڪونه هلندس. هل. ڪونه هلندس، ڪونه هلندس، وڃ. وڃ. ڇتو ٿيو آهين ڇا؟ آئون هتي لڪي ته خبردار ڪنهن سان ڳالهه ڪئي اٿئي ته آئون هتي آهيان.